Bonjour chers élèves, alors dans cette vidéo nous allons voir un autre sujet qui traite l'un des thèmes figurant dans l'œuvre de Jean-Anouilh Antigone. C'est le thème du devoir et du sacrifice. Alors quand on dit le sacrifice, c'est le fait de renoncer ou bien de se priver de quelque chose pour quelqu'un. C'est-à-dire, c'est une privation volontaire dans une intention morale ou bien religieuse. Et quand on dit le sacrifice, il est étroitement lié à la notion du devoir, à la notion du soutien et de solidarité. Alors, le sujet qu'on vous propose est le suivant. Dans l'œuvre de Jean-Anouilh, Antigone a sacrifié sa vie pour le repos de l'âme de son frère Polynice. Jusqu'à quel point seriez-vous prêt à faire des sacrifices pour les autres? Rédigez un texte argumentatif dans lequel vous précisez votre prise de position en l'argumentant. بمعنى كيقول لكم ان في لوفر ديال جون انوي انتيغون هذا لو بيرسوناج غادي يضحي بحياته من اجل الراحه الابديه ديال الروح ديال الاخ ديالها اللي هو بولينيس. عارفين ان لو رoi Créon a refusé l'enterrement à Polynice et bien sûr Antigone par devoir moral va l'enterrer malgré cette interdiction. Donc, c'est une fille qui court ou bien qui risque de mourir à cause de cet acte qui a été interdit par Créon. Bien sûr هنا يعطيناكم هذا الاكزامبل بانتيغون باش نبينوا لكم الى اي مدى الانسان يقدر يدير تضحيات، يعني يقدر يضحي بحياته. ولكن la question qu'on vous pose est la suivante: jusqu'à quel point seriez-vous prêt à faire des sacrifices pour les autres؟ يعني إلى أي مدى عندكم استعداد أنكم ديروا تضحيات من أجل الآخرين. Alors, في l'introduction, le sacrifice est une valeur morale et humaine. C'est un acte de générosité, de bonté et de bravoure. C'est aussi un acte spontané qu'on peut faire sans hésitation, surtout lorsqu'il s'agit de le faire pour quelqu'un qu'on aime. بمعنى أن التضحية هي واحد القيمة أخلاقية وإنسانية اللي كتدل على السخاء وعلى الطيبوبة وعلى الشجاعة ديال الشخص. هو أيضا واحد لاكت و بيان واحد لو جيست اللي تلقائي اللي نقدروا نديرو بدون تردد، وعلى الخصوص ملي كيتعلق الامر بشي واحد اللي كيكون عزيز علينا ولا شي واحد اللي قريب منا. Alors la question qu'on se pose est la suivante: les gens sont-ils aussi généreux qu'avant? Jusqu'à quel point on peut faire des sacrifices pour les autres ou bien pour autrui. بمعنى حاليا واش الناس مازال عندهم هاد لا نوسيون ديال لا جينيروزيتي، هاد لا نوسيون دو ساكريفيس حاليا، يعني في الوقت الراهن واش الناس مازال كيضحيو من اجل الاخرين؟ الا كان صحيح هادشي، الى اي مدى نقدروا نديروا هاد التضحيات من اجل الاخر؟ Alors في le développement عندكم certes le devoir nous incite souvent à faire des concessions pour rendre service aux autres. Cependant, nombreux ceux qui ne pensent plus à ce genre d'actes qu'ils trouvent absurdes. Ils disent que, d'une part, les gens sont devenus ingrats et ne méritent plus qu'on fasse des gestes pareils pour eux. Déçus par des expériences vécues, ils préfèrent s'intéresser à leurs propres affaires. Donc, هنا بدينا هذا le développement بهذه la concession، يعني كنبينوا اننا رحنا متفقين مع هاد ليدي كيدي ان الواجب كيحتم علينا في اغلب الاحيان اننا نديرو تنازلات ونضحيو من اجل الاخرين ولا نقضيو الاغراض ديال الاخرين ونعاونوا الاخرين اللي كيكونوا محتاجين لينا. ولكن بزاف ديال الناس ولاو كيفكروا ولا كيظنوا ان هاد النوع ديال لي زاكت، هاد النوع ديال لي جيست مبقاتش عندهم قيمه، ولات دي جيست اللي ولاو عبثيين. علاش؟ لان كيقولوا ان الناس ما كيستاهلوش اننا نضحيو من اجلهم. علاش؟ لان ما بقاوش كيعترفوا بداك الجميل اللي كيدار ليهم، وبارفوا كيردوا ديك الحاجه المزيانه بشي حاجه اللي ماشي مزيانه ولا بالشر، يعني كدير انت فيه الخير هو كيردوا لك بالشر. دونك هادشي علاش هاد الناس هادو اللي دازوا في تجارب عاشوها وخلاتهم يغيروا الرأي ديالهم ويهتموا بشؤونهم، ما يبقاوش يعاونوا، ما يبقاوش يهتموا بالاخرين، ما يبقاوش يديروا من اجلهم des sacrifices. D'autre part, aujourd'hui, chacun estime qu'il n'a qu'un seul devoir: jouir, éprouver le plaisir, se satisfaire, posséder, prendre, à tel point que le devoir de partager, d'aider, de soutenir, de faire des sacrifices apparaît comme une contrainte qui gêne l'existence de l'homme et entrave son bonheur. بمعنى أن الناس حاليا ولاو كيهتموا في الوقت الراهن بلور بروبر انتيغي،
كيفكروا الاشياء اللي كتخصهم هما، كيفكروا في السعاده ديالهم، كيفكروا في انهم يستافدوا من الحياه، يعيشوا حوايج مزيانين، يكون عندهم بزاف ديال الحوايج ليهم بوحدهم، ما يتقاسموهاش مع الاخرين وما يضحيوش من اجل الاخرين، وما بقاتش عندهم هذيك لا نوسيون دو بارطاج، هذيك لا نوسيون دو ديد او بيان دو سوتيان. علاش؟ لان بالنسبه ليهم ولات هذيك بحال شي حاجه اللي تتعرقل السعاده ديالهم وكتشكل واحد العائق بينه وبين لا في نورمال، او بيان سي كوم اون جين، يعني شي حاجه اللي كتبرزتهم كديرونجيهم في حياتهم، دونك ما بقاوش كيامنوا بها، ما بقاوش كيديروها. D'autres, par contre, estiment que la nature humaine est généreuse. Les faiblesses des autres les attendrissent et les poussent à réagir. Pour eux, la valeur de l'homme réside dans le fait de se tenir ou bien de se sentir utile aux autres. بمعنى واخا هاد الناس هادو ولاو كاين واحد المجموعه ديال الناس اللي ما بقاوش كيامنوا بهذا الشيء ديال التضحيه وبالواجب اتسيتيرا، لانه ولات فيهم الانانيه وكيفكروا غير في لور بروبر انتيغي. كاينين رغم ذلك وحدين اخرين اللي كيامنوا بهذا الشيء وكيقولوا ان الطبيعه الانسانيه كتكون فيها العطاء، فيها السخاء، ومني كيضعفوا قدام لي فيبليس ديال لي زوطخ وكيحسوا باتجاههم ان ملي كيشوفوا شي وضعيه، شي واحد في شي وضعيه ماشي هي هذه، كيبقاو فيهم كيعاونوهم. دونك ما كيفكروش انهم بانانيه، ما كيفكروش بحال الاخرين اللي ما بقاوش كيامنوا بهاد لي برينسيپ. بالنسبه لهم ان الانسان ولا القيمه ديال الانسان ولا ديال لوم اون جينيرال كتجلى في هاد القيمه ديال العطاء، هاد القيمه ديال السخاء. علاش؟ لاننا كنحسوا بان الاخرين محتاجين لينا وحنا ممكن نحتاجوا ليهم واحد الوقت، دونك ما خصناش نتوقفوا على هاد التصرفات. Alors personnellement, je pense que l'individualisme ne peut être que destructif dans la mesure où nous vivons tous en communauté. Nous avons tous besoin les uns des autres et vivre dans un cadre d'échange et de responsabilité. شخصيا كنعتقد ولا كنظن ان الانديفيدواليزم، يعني الشخص اللي كيفكر بانانيه، الشخص اللي كيفكر غير في لي زانتيري بيرسونيل ديالو، ما عمره ما يعني داك الطريقه باش كيفكر كتكون بالعكس هدامه ماشي بناءه. علاش؟ لان تنعيشوا في لا سوسيتي، تنعيشوا مع الاخرين وما يمكن ليناش نعيشوا بوحدنا. دونك كيما الاخرين محتاجين لينا حتى حنا راه غادي نحتاجوا ليهم واحد الوقت. علاش؟ لان الحياه فيها اخذ وعطاء، دونك خصنا نعيشوا اون سوسيتي اون كوميونيتي، وهكا غادي تكون تعم السعاده. لان الا ما احتاجت انا اليوم هذا الشخص راه غدا غادي نحتاج ليه، دونك الا عطيت انا اليوم راه غادي ننتظر واحد النهار انني شي واحد غادي حتى هو يعطيني الدور ديالو. Alors la conclusion, on vous dit en guise de conclusion, chacun agit en fonction de ses convictions et de son éducation. Il faut juste ne pas oublier que tant qu'on vit, on ne peut se passer des autres. Donc هنايا كنقولوا ان كل واحد كيتصرف من خلال القناعات ديالو، من خلال التربيه ديالو، ولكن خصنا ما نساوش اننا ما يمكن ليناش نستغناو على الاخرين والاخرين ما يمكن ليهمش يستغناو علينا. يعني كيف هما محتاجين لينا حتى حنا راه غادي نحتاجوا ليهم واحد الوقت. Voilà, donc vous avez un exemple de production sur lequel vous pouvez vous baser pour faire éventuellement vos productions écrites. Alors si jamais vous avez مثلا عطاكم le thème du devoir ou bien le thème de solidarité اللي عندكم également في l'œuvre ديال احمد الصفريوي، بيان سور تقدروا تاخذوا دي زيدي من هنا، لان هادو مواضيع اللي كيتكاملوا مع بعضياتهم. لو ساكريفيس، لو دوفوار، لا سوليداريتي كيتكاملوا مع بعضياتهم. اي دونك بيان سور تعرفوا غير كيفاش تتعاملوا مع الافكار باش تحاولوا تقادوهم على حساب المطلوب منكم في لي برودكسيون écrites. Alors en attendant, je vous souhaite une bonne chance et à très bientôt.